السلام علیکم دوستو، سامݨے ݙیہدے پئے موٹر سائیکل، اے کل اساں ایکوں دھوائے چا، ایں ولا سٹارٹ نہیں تھیندا۔ میں کاریگر کول گھن ڳیا، اوں آکھیا تلے کرنٹ صحیح آندا پیا، لیکن سی پی یونٹ کم نہیں کریندا پیا۔ اے میں تہاکوں ݙکھیندا، اے ایندا سی پی یونٹ ہے۔ اساں ایکوں بڑی کوشش کیتی ہے، چیک کیتا ہے، لیکن کوئی سمجھ نہیں آئی۔ ہݨ میکوں ایندا نقص لبھا ہے۔ اے ݙیہدے پئے وے، اے ہوندا ہے ہک گٹکا کوئل۔ گٹکا کوئل ہک ٻیا ہوندا ہے ٹائمر۔ میں ہݨ موٹر سائیکلاں دا کم تاں کوئی نہیں کریندا، لیکن میں جس ٹائم غور نال ایکوں ݙٹھا ہے تاں ایندا اے ݙیکھو، اے ہک کوئل ہوندی ہے، اے ترٹی کھڑی ہے، ایندے یعنی کہ ٹانکے ترٹے کھڑے ہن۔ میں ہݨ ایندے نال ݙو نویاں تاراں لا کے، ہک اے گراؤنڈ نال لڳی ہوندی ہے، یعنی کہ باڈی نال، تے ہک اے ونڄ کے سی پی یونٹ کوں کرنٹ ݙیندی ہے، جیندے نال او کرنٹ زیادہ بݨدا ہے، یعنی کہ تھوڑے کرنٹ کوں اڳاں ہائی وولٹیج کر کے ݙیندی ہے۔ تاں ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ جیڑھی چیز کاریگراں کوں وی نہیں پتہ لڳدی نا، او وی اگر تساں تھوڑی جہی دلچسپی کریسو نا، تہاکوں سمجھ آ ویسی۔ تے اے میں کھول کے چیک کیتا تاں ایندے ݙوہیں ٹانکے ترٹے کھڑے ہن۔ او شودا بڑے زور لیندا رہ ڳیا، لیکن اوندے کول تیار نہیں تھیا۔ میں آکھیا، اچھا، تیݙے کول نہیں بݨدا، میکوں آپ کوں ݙکھا، میں آپ کوشش کریندا۔ تے ہک میں ٹانکے لا کے تہاکوں چیک کرویندا، ولا سٹارٹ کر کے ݙکھیندا، اگر اے کامیاب تھیندا ہے تاں وت تاں زبردست۔ اے ہݨ ایندے ݙوہیں تاراں میں لا گھدیاں۔ مزید ایکوں ہیٹ گن نال تھوڑا جیہا کلوز کریندے ہیں۔ اگر تہاݙے کول ہیٹ گن کونی تاں کوئی مسئلہ کونی۔ تساں کاویہ وغیرہ لا کے وی ایکوں کر سڳدے وے۔ اے ہݨ لڳ ڳئی ہے، ایکوں تساں چیک وی کرݨا ہے، اڑے نا۔ دوستو، فٹ اساں کر گھدی ہے۔ اے تہاکوں سمجھاوݨ دے پاروں ویڈیو نہیں بݨیندے پئے، تہاکوں صرف اے ݙسیندے پئے کہ کوئی چیز وی ہے نا، تھوڑا جیہاں اوکوں چیک کیتا کرو لازمی، تاکہ کتھائیں خراب تھی ویندی ہے، بندہ خود وی ٹھیک کر سڳدا ہے۔ ایں وجہ نال، باقی نہ کوئی ساݙا اے شعبہ ہے تے نہ ہی اساں کاریگراں دی توہین کریندے پئے ہیں کہ کیوں گݙی کتھائیں وی خراب تھی ویندی ہے، تساں بہت زیادہ پریشان تھی ویندے ہو، یار پتہ نہیں کیا تھی ڳیا، کیا نہیں تھی ڳیا۔ تھوڑا جیہاں کھول کے چیک کیتا جا کرو، ذری بھوری انسان کوں خود کوں وی پتہ لڳ ویندے۔ اے پناں ہوندیاں ڈی سی، اے سی پی یونٹ ہوندا ہے۔ صرف ݙو ٹانکے ہن۔